پهريان به اسان کي سوٽ ماريائون هوٽل تي، هينئر به ڪالهه انهن جو ڀاء ٻڌو آ، عابد جو ڀاء ٻڌو آ، وڌيڪ چون ٿا انهي هوٽل تي تون به رهندين يا ڪٿي رهندين اسان توکي ڏسي رهنداسون، تون ڪهڙي باغ جو جي ٻولي جو تون اسان کي اسان جا همراهه ٻڌرائين ٿو، همراهه ته پوليس گرفتار ڪري آئي آ، اسان جو 8 سال ٿيا آهن ته روڪو ڇو؟ اسان جو 2012 کان وٺي واقعو ٿيل آ، هينئر 20 پيو هلي، 8 سال ئي روڪو ڇو؟ ڪالهه جو همراهه انهن جو ٻڌو آ ته هينئر به اسان کي خوف خطرو آ. منهنجو شاهد هو. 8 سال ٿيا آهن ته معنيٰ ڪونه هيو ته ٻڌو ڪتو ڪونه. يڪو گم هو، يڪو گم هو. وڃي ڇهه ايس ايڇ او يا ڪنهن نه منهنجي ٻڌي قرآن شريف کي مان سلام ٿي چوان مقصود ايس ايڇ او کي ته انهي منهنجا لک احسان لک ٿورا ڪيا. مان انهي صوبيدار کي سلام ٿي ڪريان. ڪير ٿا ڌمڪيون ڏين؟